جابر، هاڻي هن جو ڇا ڪندين؟ هي چاڪر خان جو ماڻهو آ، ان جي ڳوٺ جو آ. هن کي کنڀي علي اڪبر خان جي اڳيان اڇلائينداسين. سو به زنده نه، مئل. جي اڪبر خان ڏسي ۽ اهو سمجهي ته واقعي اهو حملو چاڪر خان جي ماڻهن ڪرايو آ، فيرنگ ۾ هي همراهه مري پيو آ. اهو حيدر سڪوء کي نٿو ماري نه، پوء پٽ توکي اهو ڪم مام ۾ ڪرڻو آ، مام ۾. ۽ جيڪڏهن تو هڻي ان کي دڦ ڪري ڇڏيو ته الزام وري به انهيء حيدر ڇوري تي لڳندو نه. يار بابا مان سڪوء کي بندوق هڻي برو ڪيان ها؟ اڙي چريي جا پٽ، جڳهه به ته توکي ملڻي آ نه، اهو ڪم تون نه ڪندين ٻيو منهنجو بابو قبر مان اٿي اچي ڪندو ڇا؟ رات سڪو جو نڪاح آهي. مون کي خوف آهي ته سڪو کي ڪٿي رستي ۾ پورو نه ڪري ڇڏي. وارث جيڪڏهن حيدر وتندو ماڻهو ماريندو ته ڇا ٿو سمجهين هن ڳوٺ ۾ رهي سگهنداسين؟ اهي جهيڙا دشمنيون آخر اسان کي ڪندا گهر کان بي گهر. پوء ته نير هڻي حيدر کي ٻڌڻو پوندو جيسيتائين هن جو دماغ جاء تي نٿو اچي. سوپ سيريل پنهنجا ويري تمام ايپيسوڊس ڏسڻ لاء وزٽ ڪريو اسان جو official YouTube channel Sindh T V H D drama.